بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ربیع الاول شریف دی 10 تاریخ، ستمبر دی 27 تاریخ، اسوں دی 12 تاریخ، ٻدھ دا ݙیہاڑا۔ ممتاز طارق ہک ولا وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہے۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ خبر ہے، شاکا دے قاتل پکڑے ڳئن۔ کتھاں پکڑے ڳئن، کائیں پکڑین، کیویں پکڑین، کتنا ہن، کیا چاہی ودے ہن، کرݨ کیا چاہندے ہن، ساری تفصیل تہاکوں ݙینداں۔ لیکن ہک گزارش پہلے سݨ گھنو۔ چینل ہے ساݙا وکھری ڳالھ، ڳالھ ہی کریسوں وکھرے انداز اچ۔ میݙے نزدیک خودی چکرانی رمزی کوں مار گھتے، خودی کوں ولا پولیس مار گھتے، ولا مجید جھنڈو کوں کہیں مار گھتے، ولا شاکا شودا پیشی دے اتے آئے، اونکوں فائرنگ کر کریں موت دی نندر سمھا ݙتا ڳئے۔ میݙے نزدیک اے خبر نہیں۔ رمزی مرے، خودی چکرانی مرے، مجید جھنڈو مرے یا اسحاق شاکا مرے، انہیں کوں کہیں ڄݨیا ہا، انہیں دے پیو ماء وی ہن۔ انہیں کہیں کوں ڄݨیا ہا، انہیں دیاں اولاداں وی ہن، انہیں دے سنگتی دوست وی ہن۔ ذرا ہک ٻہہ کریں انہیں سارے لوگیں دے ݙکھ دا اندازہ تاں لاؤ چا۔ اے ضد، اے جہالت، اے بے روزگاری دی بلا، اینجھے سوہݨے سوہݨے شہزادے نینگریں کوں کھادی ویندی ہے، ہیں بلا دا کجھ نہیں وے کریندے۔ تہاݙا ٻال معاشرے دے وچ ٹردا پھردا ودے، کیندے نال اٹھدے، کیندے نال ٻہندے، کیا کریندے، تہاکوں پتہ کائنی لڳدا۔ تساں کیا کریندے ہو، اوندے اتے توجہ نہیں وے ݙے سڳدے۔ او تھوڑا جیہاں وݙا جو تھیندے، او گینگ اچ شامل تھی ویندے، او ڈکیتیاں کرݨ پئے ویندے، او آپت دے وچ بھیڑݨ پئے ویندے۔ میں اللہ سائیں کنے دعا منگداں کہ کوئی ایہو جیہاں جوان اٹھے، جیڑھا ہیں ساری بھا دے اتے پاݨی چا سٹے۔ چوٹی دے وچ رہݨ آلے، ڈیرے دے وچ رہݨ آلے، میݙے آس پاس رہݨ آلے لوگ ڄاݨدے ہوسن، ݙو برادریاں ہن، کچھیلا برادری اور کاملاݨی برادری، انہیں دے وچ جھیڑا تھی ڳئے۔ کچھیلا برادری دا ہک معتبر معزز بزرگ آدمی ہا، اونکوں جیڑھا ہے قتل کر ݙتا ڳئے۔ بھا ہئی ٻل پئی ہے، جھیڑا ہا تھی ڳئے۔ انہیں اٹھی کریں ولا او برادری دا بندہ پور دے وچ مار ݙتے۔ ولا او جو اٹھن، ݙو انہیں دے مار ݙتے نے۔ ولا او برادری اٹھی ہے، انہیں دے ترائے مار ݙتے نے۔ ایویں درجناں لوگ جیڑھے ہن قتل تھئے نے جھیڑے دے وچ۔ انجام کیا تھئے؟ معتبرین، معززین، سرداریں، وݙیریں انہیں ݙونہائیں برادریاں کوں آپت دے وچ ٻلھائے۔ ٻلھا کریں ڳالھ بات کیتی نے۔ انصاف دے اتے مبنی جیڑھے ویلے جیندا جتنا قصور نکتھے، اوندے اتے اتنی مناسب جرمانہ لائے نے۔ انہیں کوں ڳلے پوائے نے، ایں بھا کوں وسما ݙتے نے۔ تساں اونکوں مارو، او اونکوں مارے، جتنا مار سڳدو مارو۔ تاریخ تہاکوں ݙو ترے سالیں دے بعد بھل ویسی۔ میݙے خیال اچ تاریخ اوں بندے کوں یاد رکھسی جیڑھا ٻہوں سارے شاکا، ٻہوں سارے مجید جھنڈو، ٻہوں سارے خودی چکرانی اور ٻہوں سارے رمزی بچا گھنسی۔ او معاشرے دے مفید شہری بݨسن، معاشرے دے مفید رکن بݨسن، معاشرے دے وچ خوشحالی واسطے کردار ادا کریسن۔ جاپان دنیا دا ترقی یافتہ ملک ہے۔ تہاکوں علم ہووݨا چاہیدا ہے کہ 1946 دے وچ امریکہ ایندے اتے ایٹم بم مار ݙتا ہا۔ فوج دی ضد ہئی، جنگ دے وچ جنگ ہڑائی کھڑے ہن، بس ننھے کیتی۔ تھیا اے ہے کہ ہیروشیما اور ناگاساکی کھنڈر بݨ ڳئن اور ݙو شہر صفحہ ہستی دے اتوں مٹ ڳئن۔ جیڑھے ویلے ݙو شہر برباد تھی ڳئن، بادشاہ نے مداخلت کیتی ہے جاپان دے۔ اوں آکھیے، اے ہک حقیقت ہے کہ اساں جنگ ہار ڳیوں۔ ہݨ تساں کیا کرݨے؟ ہتھیار سٹ گھتو، اوزار چا گھنو۔ اور جاپانی جیڑھے ویلے ہتھیار سٹ کریں اوزار چاتن، ٹیکنالوجی دی او معراج حاصل کیتی نے کہ اڄ تہاکوں بازار دے وچ کوئی چیز آکھ ݙیون، اے جاپان دی ہے، ہوسی 50 روپے دی، تساں 100 تے گھنݨ کوں تیار ہو، کیونکہ او میڈ ان جاپان ہے۔ او لوگ ہتھیار سٹ کریں اوزار چاوݨ دی کھٹی کھندے ٻیٹھن۔ اور ہیں بنا دے اتے او دنیا دی ٻہوں وݙی معیشت ہن، خوشحال ہن، تعلیم ہے، سارا کجھ آ ڳئے۔ اساݙے نوجوان کیوں غیر طبعی موت مرن کھڑے؟ کیوں لاوارث تھی کریں قبریں دے وچ دفنیجن کھڑے؟ کیوں ورثا اوندی لاش وصول کرݨ جوڳے نہ ہوون؟ ݙو ݙو ترے ترے ݙینہہ لاش رکھی راہوے، بالآخر لاوارث قرار ݙے کریں دفنا ݙتا ونڄے۔ کتنے ݙکھ دی ڳالھ ہے۔ میں تہاکوں شاکا دے قاتلیں دی گرفتاری دی تفصیل آلے پاسے ونڄݨ کنوں پہلے ہک چھوٹی جئی ڳالھ سݨواوݨ چاہنداں۔ ڳالھ اے ہے کہ انڈس روڈ دے اتے ہے ہک ہوٹل، اتھائیں میں رکیاں چاہ دے واسطے۔ چاہ بݨاوݨ آلا میݙے کولو آئے۔ ہیں سئیں، اے پٹرولنگ پولیس آلے جو ذلیل کیتی پئن، انہاں دا کیا کروں؟ میں کہیا، وت خیر ہووے، کیا کیتی پئن؟ اوں آکھیا جی میں آندا پیا ہمی موٹر سائیکل تے، میکوں جھلے نے، میں کھڑ ڳیاں۔ میکوں آکھے نے توں او اتھوں ولا ونڄ موٹر سائیکل چھک تے آ پیا، اساں تیݙی بݨیسوں ویڈیو۔ جیڑھے ویلے تیݙے کولوں آؤں، اساں تیں کنے پچھسوں، ادا کیا تھئے، کیوں چھکی ودیں؟ توں آکھیں سئیں موٹر سائیکل دا تیل مک ڳئے۔ اچھا، ولا ونڄیں اپݨے پیسے دے نال بوتل اچ تیل گھن آویں۔ او ساکوں جیڑھے ویلے ݙیسیں، ولا اساں ویڈیو بݨیسوں، تیݙے موٹر سائیکل دی ٹینکی اچ تیل ونڄ سٹیسوں۔ پچھے توں آکھیں سئیں تہاݙا شکریہ، میں تنگ تھیا ودامی، میݙی ہیلپ کیتی وے، تساں تاں ٻہوں چنڳے ہو۔ بس ساݙا کم تھی ویسی۔ اے کیا ہے سئیں؟ میں کہیا سئیں، اے انہاں the performance جیڑھی ہے شو پئی تھیندی ہے، او پرفارمنس اپݨی شو کریسن، ویڈیو بݨا کے تھوڑی افسریں کوں ݙکھلیسن، بھل بھل تھی ویسی کہ واہ سئیں واہ۔ اے ہے حقیقت۔ پولیس ہوندی ہے اپݨی کارکردگی دے چکر دے وچ۔ اچھا، پولیس مقابلے دے اتے غور کیتے وے خبراں آندیاں۔ خبر اے ہوندی ہے کہ ملزم کوں اساں کوئی برآمدگی واسطے گھدی ویندے ہاسے، ساتھی ملزم دے جیڑھے لکے ٻیٹھے ہن، انہیں کر ݙتی ہے فائرنگ۔ ولا الحمدللہ ساݙے پنجاب پولیس دے نوجوانیں کوں گولی کݙاہیں کائنی لڳدی۔ لڳدی ساتھی دی گولی ہمیشہ ݙوجھے ساتھی کوں ہے، او مر ویندے۔ اے ڳالھ سمجھ آندی پئی ہے؟ اچھا، ہیں ڳالھ کوں سمجھیندے ہوئیں کیوں اساں کورٹ کچہریاں دے وچ اپݨی زر مال ڳالوں؟ کیوں اساں کورٹ کچہریاں دے چکر کھاندے ہوئیں ذلیل تھیووں، دھکے کھاؤں، اتھائیں عمراں گزاروں؟ کیوں نہ اپݨی گزران کروں، اپݨا رزق ڳولوں، اپݨے گھر ٻال ٻچیں دے نال وقت گزاروں؟ ہݨ تہاکوں یاد ہوسی کہ 23 جولائی 2023 کوں اسحاق عرف شاکا کھکھ آیا ودا پیشی دے سلسلے دے وچ ڈیرہ غازی خان کچہری دے وچ۔ اوں پیشی بھگتائی ہے، جیڑھے ویلے نکلے کچہری دے گیٹ دے اتے فائرنگ کر کر اوں شودے کوں مار ݙتا ڳئے۔ ملزم بھڄ ڳئن، کوئی پتہ کائنا، کیس تے درج تھئے۔ اسحاق دا بھرا بلال ہوں کیس دی پیروی کریندا ودا ہا، ہوں کیس دی پیشی ہئی۔ پیشی دے اتے، اے میں ہݨ تہاکوں R P O office police دا ورژن ݙسیندا پیاں، میں نہ وچ ہمی نہ کشا ہے۔ انہیں ݙسیا پیشی دے اتے جیڑھا اسحاق دا بھرا بلال آیا ودا، ݙوجھی پارٹی کیس دی پیروی کنے روکݨ واسطے انہیں کوں نقصان پہنچاوݨ چاہندے ہن، ہیں نیت نال آئے ودے ہن۔ ایس ایچ او تھانہ سول لائن ڈیرہ غازی خان طالب حسین نے بر وقت سئیں کارروائی کر کریں ملزمان کوں پکڑ گھدے۔ حالانکہ ایہا تھانہ سول لائن دی پولیس ہوں ڄاڑے پتہ نہیں کتھاں ہئی جݙݨ اسحاق کوں ماریا ڳئے، شاکے کوں مار ݙتا ڳئے۔ اے ہفتہ پہلے دی ڳالھ ہے، عدالت پیشی دے اتے آیا ودا جوان فائرنگ جج دے کمرے دے سامݨے کر ݙتی ہے۔ اوں ویلے بر وقت کارروائی پولیس کائنی کر سڳی۔ ہݨ پولیس نے بر وقت کارروائی کر گھدی ہے اور ترائے بندے قاسم، اختر، یونس نپ گھدے نے۔ اے سئیں شاکا دے بھرا بلال کوں مارݨ آئے ودے ہن، اساں انہاں کوں پکڑ گھدے۔ سمجھ ڳیو ڳالھ کوں؟ اچھا، اسلحہ انہاں دے اتے کینجھا پاتے نے؟ اے ہینڈ گرنیڈ چائی ودے ہن، اے کلاشنکوف چائی ودے ہن، اے پسٹل چائی ودے ہن، اے ڈھیر ساریاں گولیاں چائی ودے ہن۔ پرچہ کٹیج ڳئے، او ترائے بندے سینکے تھی ڳئے۔ حالانکہ اصل قاتل ہے جیڑھا، او ایں ویلے میݙی اطلاع دے مطابق سعودی عرب ٻیٹھے تھیا۔ انہیں کوں انہیں دا ساتھی بݨا کریں اے مصیبت انہیں دے سر تے لݙ ݙتی ہے پولیس۔ ایہو کوئی تھیندا پئے۔ میں اوں علاقے دے بزرگیں کوں، انہیں کوں گزارش کریساں کہ پلیز تھوڑا جیہاں توجہ ݙیو۔ او کیڑھا مسئلہ ہے یار جیڑھا حل نہ تھیوے؟ ہر مسئلے دا حل موجود ہے اور ہر مسئلے دا حل ٹیبل دے اتے تھیندے، نہ کچہریاں اچ تھیندے، نہ تھاݨیاں اچ تھیندے اور نہ بندوق دی گولی نال تھیندے۔ نوجوانیں دے ہتھ اچوں اسلحہ کھس گھنو، انہیں دے ہتھ اچ کتاب ݙیو، انہیں دے ہتھ اچ اوزار ݙیو، معاشرہ وی پرامن تھی ویسی، پرسکون تھی ویسی، معاشی حالت وی ٹھیک تھی ویسی، تہاکوں دنیا وی یاد رکھیسی۔ ویڈیو پسند آئی ہے؟ پسند آئی ہے تاں اینکوں لائک چا کرو۔ چینل وکھری ڳالھ دے اتے ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ چاہندے ہو تاں اینکوں سبسکرائب چا کرو۔ ساݙی فیملی the حصہ بݨ ونڄو تاکہ روز ملاقات تھیندی رہ ونڄے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو، جیندے ہوسوں کل ولا ٻی وکھری ڳالھ نال ملسوں۔ اللہ حافظ۔